كلمة صديقك يطلع لهون مشان ما خربت فيه وكلميه. رقم 4 تعال. هاي شنو؟ اخراس ولك، قال بده يقتل البنات، قال اخراس. معذوري. يقبرني يا برنا، يقبرك والله، يبعث لك ضرب براسك، إلهي تفقد الذاكرة وما بترجع لك أبدا، يبعث لك حمى. مين هذا بده يقتل البنات مين؟ الله. هذا sorry. الزعطوط قليل الأدب ما متربي. انا بزيك على الطيارة، انزلوا بأول mode وانتم بحماية انزلوا. يقبرني. لا ما بنجي على أول mode، يلا ولا علا يلا. انزلي وكلي هواء. السلام عليكم. آسف آسف، هي انت؟ وين اصحابك وين؟ ما يقتلني. هاي صديقتك؟ هي لي هي لي هي لي يا بنت، هي لي. تعال تعال تعال. لا حطيني. الله هذا مينو؟ هذا معكم انا؟ لك شو بك هذا معكم؟ لا لا، اي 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 اي. عمر البنات ولعب البنات. تعال اطلعي لعندي، اطلعي لعندي، اطلعي لعندي، صيح اصدقائي. ما نموت. اطلعي يا بنت، اطلعي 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 وخذوا كلات، صحي لاصحابك صحي. انا منوك لكم انتو فنشو تمام؟ لحاله. نوكت لكم هذا، شيلوه تحت، شيلوه. واحد منكم يشيل هذا، انا محط له انمي قاعد. كفو كفو اسطوره. لا تنزلوا، لا تنزلوا تحت. ها رقم 1. اصبر يا رامي، اصبر يا عمي، خلينا ناخذ بطاقة نطلع من ال mode ننزلك على ال revive. متحالف وياهم؟ ايوه متحالف وياهم، انت ايش لك دعوة فيني؟ اصبر وبنزلك على ال revive. انت سوري؟ لما يفتح النص معك وانا انت سوري؟ سوري، انا سوري. راسي. Please recall me. Got it. رقم 1. اصبر يا حبيبي والله انزلك، اصبر اصبر اصبر، ناخذ بطاقة نطلع من المود بنزلك. خلي صديقكم يطلع لهون، خلي صديقكم يطلع لهون مشان ما خربت فيه. رقم 4 تعال. الله هاي شنو؟ كنا بان. ها بلغ علي رقم 3، الله يفضح اختك، الله يفضح طائفتك يا رقم 3. اختك عرصة، اختك عرصة.